السلام علیکم، کیا حال ہے؟ میرا نام محمد وسیم، یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ اساں ہک شادی تے آئے ودے ہیں، پل 88 تے، ٻہوں دور دی شادی ہے۔ تقریباً 30 کلومیٹر سفر کر کے آئے ہیں اساں رکشے تے۔ رکشہ نواں لڳا، شکل ترقی میں کیتی ودی ہے۔ تے سارے ݙیہدے پئے اساں، ماما، ملیر، مسات سارے شادی تے آئے کھڑے ہیں۔ شادی ماما دیہاتی قدرتی ہے، دیہاتی شادی ہے۔ تے اساں ہݨ آئے ودے ہیں۔ تے ضرور کے ݙیکھے نے کیا کیا پکا پیا، بس روٹی کھاسوں انشاءاللہ۔ بس اور کیا۔ اے تساں ݙیہدے پئے ہو، اساں شادی تے پہنچ ڳئے ہیں، لیکن اتھاں بندے شندے کشے کائنی، ساکوں آکھیا 10 وڄے آوائے، اساں 1 وڄے آئے، ولا وی تے کشے کائنی، روٹی شوٹی دا پروگرام کائنی۔ اچھا، ہݨ ٹینٹ لیندا بندہ۔ اے ٹینٹ ہی ہݨ لڳدے پئے، اساں ٻہوں دور ٻہہ ڳئے ہیں، گرمی کوں مردے ہیں اتھاں۔ وسیم کوں جلدی ہے، میکوں بکھ لڳی، میں جلدی وینا۔ ہاں، اے میرے مسات کوں ہک بکھ لڳی ودی ہئی۔ اوں آکھیا وختی ڄلوں۔ گھروں اساں کھادی ہے کہ چلو شادی آلے گھر ویندے پئے اساں، اتھے ہی ونڄ کھاسوں، ہݨ اتھے ہی کشے کائنی پکلے پئے حالے۔ جلدی کوئی سب کپڑے نہیں پاوݨ ݙیندا۔ اے مزدور لوگ تاں ݙیہدے پئے سو، اتھاں چینل ہے ہوندا بندہ دا، اوندا گھر شادی ہوندی سسٹر دی، اساں اتھاں ہی آئے پئے ہیں۔ مزدور لوگ۔ ہاں، ݙیہدے پئے سو سارا حالی کھڑے چھڑا ہݨ نظام تھیندا پئے۔ زوم تے کر۔ اے سارا کجھ تھیا کھڑے۔ اے کوئی نکڑے ٻال کلفیاں چپیندا ودن۔ اے استاد کتنے دی کلفی ݙتی ہے؟ 20 روپے دی۔ ڈیلی دی تیݙی کتنا سیل تھیندی پئی ہے؟ 50-60 ہزار دی؟ ہاں میاں، 50-60 ہزار، خدا دا ناں من مرواویں نہ۔ کیویں؟ آکھیا جے وی 50-60 ہزار۔ 1000-1200 بچ پوندے یار۔ چلو شکر ہے، روزی بݨ ویندی ہے۔ الحمدللہ۔ صحیح ہے۔ ساکوں مسات کتنے آلی کلفی گھنوائی تھی؟ 20 روپے والی ہے۔ اے 20 روپے دی ہے؟ جی ہاں۔ مہنگائی دا دور ہے جی۔ اے مسات میرا، اے ݙیہدے پئے کلفی چپیندا ودا مسات۔ ملیر مسات سارے اتھاں تے آئے کھڑے۔ نکڑے ٻال دھاوݨی مرن پئے۔ سارے کولوں آ ڳیا، روٹی کھاندے پئے ہیں۔ وݙا گوشت پکا پئے۔ میرے مساتاں کوں پیندا ݙیکھ۔ کٹا گوشت۔ اے چاول ہی آ ڳئے، مٹھے چاول ہن۔ زردہ پکا پئے۔ رنگ برنگے چاول ہن۔ اے سامݨے ݙیہدے پئے۔ اے ساری ٹیم برادری آئی ٻیٹھی ہے۔ اے ساݙے مامے، اے ݙٹھے ہوئے، اے میرا ماما ہے، جیڑھا مال پیتی پیا سویل دا۔ 10 11ویں پلیٹ اڄاں چھوڑی نہیں سی، دٻی پئے کم کوں۔ کیوں ٻہہ ڳئے چھک؟ اے ملیر بڑے تے سارا ایݙو۔ اے مولوی صاحب، اے مال پلیٹ خالی کر کے پرتے منہ ݙتی۔ اے اساں کلفیاں منگوائی ٻیٹھے ہیں، 50-50 روپے دی ہک کلفی ہے۔ اے چار کلفیاں منگوائے سے۔ اے تاں پھیرے والے لٹی بن۔ مسات میرے کوں پیندا ݙیکھ۔ پیسے جو بھری ٻیٹھے مسات۔ اے مسات میرا آپ کوں دکھا۔